کورنگ کینڈیڈیٹ حافظ عبداللہ گورگیج صاحب ہم کاغذات جمع کرین۔ اور انشاءاللہ نن جمعیت نا منشور تون اوار میدان بسنک۔ ہرا کہ جمعیت نا منشور ءِ اوٹی علاقہ نا بنیادی مسائل آک کل موجود ءُ، تذکرہ تفصیل اٹ حاجی صاحب بیان کرے۔ اور داڑان علاوہ ہرا کہ ارے جمعیت علماء اسلام نا نظریہ و فکر ءِ، پاکستان نا آئین ءِ کہ اسلام نا عادلانہ انگا نظام ملک نا اعلیٰ قانون جوڑ مرے۔ آئین پاکستان ٹی موجود ءِ، ہرا بندغ آک قوت نافذہ کہ او پارلیمنٹ ءِ، اگر پاکستان نا عوام، نوشکے نا مخلوق جمعیت نا قومی صوبائی امیدوار آتا زی اعتماد کرے تو انشاءاللہ بنیادی مسائل آتا حل تون اوار اوار پاکستان ٹی اسلام نا عادلانہ انگا نظام نا نفاذ مریک انشاءاللہ۔ تو داکان علاوہ قومی اسمبلی غان ننا سنگت آک جمع کرینو، کاغذ صدر نجیب سنجرانی صاحب جمع کرینے، حاجی میر محمد عثمان جمع کرینے۔ جماعت نا ٹکٹ ہر کس کہ بس انشاءاللہ او ننا امیدوار ءِ، کاغذ جمع ہچو اوٹی مسئلہ اس افک۔ اور صوبائی اسمبلی حاجی صاحب کاغذ جمع مسر۔ انشاءاللہ نن میدان اٹی ان اور ماحول ہندا وڑ بننگ اٹی انشاءاللہ جمعیت علماء اسلام بھاز مضبوط پوزیشن سے ٹی قومی صوبائی غا انشاءاللہ جمعیت علماء اسلام میدان دیک انشاءاللہ۔ اچھا، دا نوشکی نا ٹکٹ نا حساب اٹی بھاز نما سائیڈ آن ہم سسپینس مسک، لیٹ کننگا، دا ہم وجہ او انت صرف اسکہ؟ نوشکی افک، پورا پاکستان ٹی، چونکہ مالو ابہام موجود اسک، الیکشن آک مریرہ مفسہ، تمام پارٹیک ہندا وڑ، صرف جمعیت علماء اسلام اف، مسلم لیگ نا ٹکٹ آتا دنو تفصیل مون ءِ بتنے، پیپلز پارٹی ہم ہندا وڑ اسکا کنفرم if, دیر ءِ، ایلو قوم پرست پارٹیک ہندا وڑ اوتم درو آن اعلان آک مسرو۔ تو ہرا وڑ ملک نا ماحول مجموعی طور سیاسی انگا پارٹی تے فیصلہ غاک جمعیت علماء اسلام ہم ہمون حصہ سے ہمو وڑ معاملہ آک مرسا ٹی ءُ۔ تو انشاءاللہ معاملہ واضح ءِ، جمعیت میدان اٹی انشاءاللہ۔ ننا پاننگ دادے نوشکی پی بی 34 نا ہرا کہ ٹکٹ ءِ حاجی میر غلام دستگیر بادینی صاحب ملانے اور ارٹمیکو این اے 260 ٹکٹ داسکان پینڈنگ ٹکٹ آ ای گزارش دا کہ ٹکٹ آک اسکا ہرا کہ ننا امیر ءِ اونا دستخط جاری مریرہ، او آخر جمع ہرا نشان دے مریک، ہموزے ٹکٹ آک بریرہ۔ حاجی غلام دستگیر صاحب نا حوالہ دادے کہ اودے جماعت نا ایمان حکم کننگانے کہ نی کاغذ جمع کر۔ بالکل سر۔ جی، حاجی صاحب کاغذ جمع کرینے، ٹکٹ انشاءاللہ بریک۔ قومی اسمبلی نا ہم ہندا وڑ سنگت آتے پاننگان جمع کبو، کاغذ جمع کرینو۔ داڑے چونکہ نن دانا تجویز تسن حاجی صاحب نا صوبائی اسمبلی کہ اونا کورنگ کینڈیڈیٹ حافظ صاحب نا امن مطابق ننے جماعت نا نیمہ آن پاننگان کہ او ہندا ہڑتوم آ کاغذ جمع کیر، و جمع کرینو، ٹکٹ ہرازے انشاءاللہ جماعت جاری کرے، ٹکٹ سر مرے انشاءاللہ۔